شعر و شاعری و ادب و لفظاں کا کوئی تعلق ہے اور ہم ادا بلوچستان یونیورسٹی شعبہ بلوچیا ایم پل اسکالر اور تیسری سرجم کتا منیر محمد شاعری والا ما یہ گیشن جست پرس کنے بندہ تصحیح تینم گرو ان کی شاعری تو وط ہم کنے اور شاعری طرح بعض اردو نا کی حب واسطے تو شاعری بابت شاعری انسان زندگی واسطہ چچو علمی با گوشداروں کا یا شاعر وتی درنگازی آترا جنرلی تو چی گشت کنی بابتا شاعر اشن کے چنہا موشا شاعری و ہر انسانے کے استیں آئی اندری مارشتوں جو زہاں جذبہ ہاں وہ ہما مارشت ہما جذبہ کے آہا نا زبان دیگ مطلب پدا تو درشان کنے گوڑا آنی کستے زبان بھی مطلب ہما گونگے احساسات ہما گونگے مارشتاں کے آہانا تو ڈننا در کنے درشان کنے تو آ کستے شاعری کو شک بھی وہ شاعری پتہ یا کنچی چیزیں کہ آ گوں زیمر گوں کستے جمالیتی حصہ گوں کشک بھی اور داں یا مردمے کے آئی گورا جمالیتی حص یا جمالیتی سنچ و بود کے نبی دا آ شاعری نیمگاں ہوں شت نکا و ہمیں احساس ہمیں مارشت کی آئی اندرہ ہاں آہانا شرع زبانی دات نکا تو سمپلی شاعری انسان ہے وہ مطلب واسطہ علمی چیزیں وہ چاگرد تہا کہ چونے واقعہ ہی بھی چونے جیڑا ہی بھی وہ ہما حساس مردوں کہ ہما واقعہ رہا ہما جیڑا رہا ہرتیا گو چاری جی ہرتے نگاہاں گو چاری آئیرہ ماری تو پتہ ہمیں جیڑا ہمیں واقعہ کستے آئیرہ اٹریکٹ کا آئی اندری ہما کے مارش تھے آہرفات کا تو ہمیں رنگا اشارہ کستے شاعری دوشما ترشان کا سمپلی کستے شاعری چی ہمیشہ سر جو جو کہتا شاید شاعری کیما ویرانا چراغاں بالد دل گنوکن کے شپا ڈوبارید تو منی سائگا سارتے ہاپے من نبان روچ ترا پلاشی واہ واہ ہگا نبتے منی جوہانا بیاہ کے جساں پشت کپی سہرابی بد امائن کی منی مرگا پد کیت منی قبر سرونا نالی مائے سربیت کی بیت روچے تا زندر جا کی بیت تنہ بھی بیا منی واہگے گھر میں جنت کوئٹہ حاصل میں دوزہ بھی شاد کے دوزہ دیمپانے گشن کنت گناہا عہدہ چاری جی شربدنا شعر و شاعر یہ مجلس دے مروانے نو سعید ماترا فرمائش کرنے کے تو چیزی مروش کنان جی ما وتی شعری جو بانا یا منی الان تو الان کرے وہ باز خوبصورت بھی جی الہان بھی کنا سر شعری تو چیف ہے اچھا گوڑا الہانا کہ ما مراد سائرے شعری کمو گوشا کہ ہمیں نور خان ویژن جو سب جتگت ٹیٹلے رو شرکنے ترانا ٹیٹلے رو شرکنے ترانا اشکراں کب تگانو بریانا اشکراں کب تگانو بریانا ٹیٹلے رو شرکنے ترانا وارت دلا گرانو بی پدی ٹپی باز باش وارت دلا گرانو بی پدی ٹپی چاگولے کو بولو زہمی بروانا واہ واہ باز باش چاگولے کو بولو زہمی بروانا ٹیٹلے رو شرکنے ترانا ٹیٹلے رو شرکنے ترانا اشکراں کب تگانو بریانا اشکراں کب تگانو بریانا چو گیا بانے درچ کا منسائر چو گیا بانے درچ کا چو گیا بانے درچ کا منسائر کمو کے سبزو گیش ویرانا کمو کے سبز گیش ویرانا ٹیٹلے رو شرکنے ترانا ٹیٹلے رو شرکنے ترانا اشکراں کب تگانو بریانا اشکراں کب تگانو بریانا جی شربدارا بیا کے استالان جب تک پل مشپے گیوارا مائے کانا ایوتی آب روان شنگیتا
جی شرف درا شعر و شاعری کی مجلس دیما روائیں مانو واد شاہد واد شاد گما دیوان کریں آئیے نوکیں عیال لے کا جستو پرس کریں واد شاید انچو کہ تراہم شاعری گو دنا کے سن تو وطم شاعری تو بلوچی ماں انوکھیں شاعران ماں گپا بجنے ماں کے نمائندے شاعر کیا تھا شاید بھی سے ظہور ہاشمی منیر مومن بھی منظور بسمل بھی ایک مزنی لڑی خوبصورتی شاعری کو تھا یعنی شاعری بشیر بیدار رزاق نادر کے بعد تو شانی تب میلے والا چے وشے کہ چچو وشن شاعری درسانی اوالا کا جرنل کے لفظ جی جی صاحب ما وقت کے بلوچی نوکن شاعری بنداتی دور 950 بغیر 900 نوال زنگالون سید ظہور شاہ ہاشمیہ بغیر تاکہ مرچین دورہ دارا جی بلوچی نوکی شاعریہ باز دی مری کوٹا سید ظہور شاہ ہاشمیہ ہوتی بنداتی دوران شرری باز وشی شعر گشتا جی وجہ چاہی چپت بازی نامی دیمہ کے مزنی لڑی کہتے ہیں جی انچو کہ عطا شاد ہیں عطا شاد وقتی کی شاعری کنتا ہوتی بلوچی نوکی شاعری توکا چھاٹا ہوتی اسلوب تو ڈیکشنہ کہتے ہیں مٹ کنتے ہیں نوکی درشان داویہ کہتے ہیں نوکی تب میلے نمگا شاعری کنتے ہیں پادر دیم تران چو آیا نا تک منیر مومنے میر عمریں میریں بعض شاعری آئے گا بلوچی نوکی شاعری تھا نوکی تب میلے توکا باز آئے بھرتا چی کرتا وہ بعض وشی شعر کشتا نوکی شاعری اور باز دی مریدہ تک مگوستا پچاران تا مرچیا بلوچی نوکی شاعری باز دی مری کرتا گوتی نوکی تب میلا جی بعض جوان نما لوٹن کی تو ایک شعری گوجدار مارا جی کئی شعری ہوتی ہیں موتی جندے سر سلوانو جی دستوں کے تالہانی کول پرشتاں آگہیا واپسرارت تالہانی کول پرشتاں آگہیا واپسرارت شپشو ماں نو حجالت روچ مستاق باما آرت دراہیانی نوکن چاڑے صحبے زیبائیں لدا دراہیانی نوکن چاڑے صحبے زیبائیں لدا زیمرانی چھم قبرند ہون ہنی پالتارت تالہانی کول پرشتاں آگہیا واپسرارت شپشوما نو حجالت روچ مستاق باما آرت ماہو استالا نون تک شب چراغانی سبق ماہو استالا نون تک شب چراغانی سبق بادشاہیں دل کے پرشتک کے کجا ارزا ببارت بادشاہیں دل کے پرشتک کے کجا ارزا ببارت شب پشوما نو حجالت روچ مستاق پامارت وحد بہیلیں پورے آتے است پاداں ما اڑیت وحد بہیلیں پورے آتے است پاداں ما اڑیت ریگزاریں غم میں بیلی ما درآمد 10 شہارت ریگزاریں غم میں بیلی ما درآمد 10 شہارت دلگشی تنگے بگرچا لنٹے واسام پت تماشا دلگشی تنگے بگرچا لنٹے واسام پت تماشا لیبے لنٹاں حاجتک تئی جنگ و داوا تو نچارت تالہانی کول پرشتاں آگہیا واپسرارت شانتولانی چاراماچی دور سستک پکلے شانتولانی چاراماچی دور سستک پکلے یا کپوتے برز سہریں تھرمانتر تابوارت یا کپوتے برز سہریں ترمانتر تابوارت جمری استاد تگیں پٹ چم شاہکور ہارمل جمری استاد تگیں پٹ چم شاہکور ہارمل آپ کو ہاں ایر چانت آس کوراں ایر بارت آپ کو ہاں ایر چانت آس کوراں ایر بارت تالہانی کول پرشتاں آگہیا واپسرارت تئی زہیراں زہر وار تک بس زمانک مٹ تک تئی زہیراں زہر وار تک بس زمانک مٹ تک زندگی تہنائی بیا مہر نادرا اچ نوارت زندگی تہنائی بیا مہر نادرا اچ نوارت کوہنی درداں محرمی کت رازداریں سنگتیا کوہنی درداں محرمی کت رازداریں سنگتیا ناتوانے عرص فاتیا ماں کے نشتیں عرص گوارت ہر دی بیوان کی سفر کن تہنا دمکاں میں تگے بیوان کی سفر کن تہنا دمکاں میں تگے درد ٹپیک بھی تمودا و مردمیا مارے بوارت یاتی پالا تک خیالاں درد میں چیں تک زہیراں یاتی پالا تک خیالاں درد میں چیں تک زہیراں شاد ابیت کی یا نبیتیں مارا بے تو گرمسارت تالہانی کول پرشتاں آگہیا واپسرارت شب پشوما نو حجالت روچ مستاق بامارت باز جس طرح شت واحد شاد باز بہتاریں رسموں کی درشان کا نگاہت
اور آئیے شاعری وتی مٹ وطن کہ آئیے شاعری تو کا باز بہداریں شرف داران چونکہ اگر ما شعر و شاعری والا بچاریں لفظانی کار مرضیہ بچاریں کہ شاعر باز بہدار انداز لفظاں کمائی تو کار مرض کا اور شعرانی بندہ مصرا باز خوبصورت کا یک فون ہے چاریں کہ ہمارا فون ہے. السلام علیکم پیٹھی بولن. جی السلام علیکم اجاب. وعلیکم السلام. جی سر وشت کے مراکشہ. جی میں یک بلوچی سونگے. جی تو کہے کجا چی گپا ہوتی نام آبوش وجہ. جی میں نام اختر بکٹی. اچھا کجا گپا ہے. سوئی ڈیرہ بکٹی. جی اختر بکٹی چی بشے مرچی شعر و شاعری بابتر شعر یاد ہیں شعر بگوش مرچی کہ میں موضوع سرحال مرچی شاعری ہے بابتائیں تروت شعر یاد. جی میں سونگت سرما شاعری ہے کہ کنا پیش کنا گوتا تو اگر شعر یاد ہیں تو گوش داریں. جی گوش کنی میں سراتا چوشیں گمیتا بار بستگاں. واہ واہ. بیاو گن میں دلیتا تار سستگاں. واہ واہ باز وش. جی ہری گواراں شوا چم ہاو ہارا میں. واہ. نہ ہوگا گیرے نہ دفع یک تھینا میں. واہ باز وش. انز دیما چھر سو ریشار بہتنا. واہ. میں سرا چوشیں گمیتا بار بستنا. باز وش باز وش. زبردست. تھئی پا دوستی خاطرہ ماں خوار بیتگاں. تہی پا دوستی خاطرہ خوار بیتے گا. دوستی خاطرہ ماں خوار بیتگاں. واہ. یاد سب کو دوست کل بیزار بیتگاں. واہ واہ باز وش باز خوبصورت باز برہدار. انز دیما چور سو ریشان بیتگاں. میں کرا چوشیں گمیتا بار بستگاں. بیاو گن میں دلیتا تار سستگاں. واہ اختر بکٹی باز وش باز وش. باز دی محنت کے اختر بکٹی چا ڈیرہ بکٹی سوئی ہے تو گوں دیوانا آوار بوتے گوں وتی شعر و شاعری بیان کو ہمیں بڑے شرف دارا ہر علاقے وتی دمکے وتی لفظیات ہیں وتی ڈکشنری وتی انداز ہیں تو لازم دراہیں لفظیات یا گالوار یا چہر شعبین بگی بے مٹ بے درور ہمیں بڑا بلوچی شاعری والا چچارے کہ یہ والا ہم جوانی شاعری کنک بتا اور عطا شاہ دے والا گان تو بیچارے آئیا ہم بلوچی زبان یہ اردو بعض خوبصورت بردار لفظ دا تھا یا وشیں خوبصورت تشبیہ چہر دا تھا اور اتی شاعری بردار کو تھا اور بلوچی زبان یا بلوچی شاعری تو کا مزنی گیشی کو تھا. پدا پکیری بیساری پدا کب تک یہ بادشاہ وتی گاری پدا کب تک درآمد کی طرح عزت و شر بخشت وتی اما کے تی واری پدا کب تک ایک کب تک کار نہ لوٹی پدا کے قہر بھی ایک کب تک کار نہ لوٹی کے پدا قہر بھی غریب پرچیا سرداری پدا کب تک خدا مکن ترا دس من دس گو دگراں گوشنت رند لاشاری پدا کب تک بیگند وحدہ کے زر و طلائے پوشاکی بیگند وحدہ کے زر و طلائے پوشاکی چے در تشال برہداری پدا کب تک عطا منا اے غیبان درج کی سائگی بس لیوار چومنی اناری پتا کب تک. جی شرف دارا گپ مجلس دے مرا ہوگا شعر و شاعری والا اگاں شاعر احساس جذبات وتی علاقہ وتی دماغ یا علاقے خوبصورتی کارڈ وہاں آئیے برہداریہ یا یہ خوبصورتیہ وتی لفظانی تو کا درشان کن وہی لفظ انچو دیم نواں یہ شاعری بابت ہیم گوشن کی ایک خدائی دادی پرچہ کہ ہر مردم شاعر بودن کہاں یہ قدرت نیم گا انسان یہ شاعرہ بخشتگی یک ٹیکنیک ہی یک ہنر کہ وتی لفظاں خوبصورتی انداز یا وتی خیالات یا ترتیب یا ردے تو کا کارت تو درشان کن تو عید کے مردمہ وش و شادمان کم تو ما گپ مجلس ہوتی دیما بریں واجہ سید جان ماشاء اللہ تی ہوں یک شاعری مزن ذوق و اب واہگی ہستیں تو اگر نوکی شاعرانی بابتا اگر ماں واج شاد ہوں جستے کو ترہوں میں جستا کرنا تو چھے وڈ گندے کہ چھے وڈیں کلاسیکل شاعری تو بعض برہدار ہیں بلوچی اگر بیچارے میں اگر لوک شاعری کی تھی شاعری آوتی درجہ وتی حیثیت بے کمال ہیں یا نوکی شاعری تو کہوں میں شاعرہ مزن گیشی کو تھا یا بلوچی شاعری بعض خوبصورت و برہدار کو تھا تو یہ بابتا اگر چیزی کچھ ہے. جی سر نوکی شاعری شن کے چونکہ شادہ پیسرہ گشتگت
ما पंजा या पंजाब के ज़माना का चेक करते शुरू करें जी उधर से बिंदात भी तो बिंदाती मर्दमानी तो का चूँकि मीर गुल खान नसीर मामू से अनका है ये धीमा पता का है सैदुल शाशमी अताशाद और जफ़र अली जफ़र हुई किस्ते कुरफ़े पूरे मर्दमी नू के शायरी किस्ते शायर मुशक्बा तो नू के शायरी अगर बिंदाता मा चारें ता उदा के शायरी हमा के तो बगुश रोतगे बुनजा हैं कि उदा दराह गाएं उदमा नोके शायरें तो का मामद हुसैन कहा चे जुरने के आई वरा तो गुश्त करे कि आई ज़हनी मा के अप्रोच हैं ज़हनी मा के आई लेवल है तो आई वरा हमारा किसी शायरी बिंदाती मा के बुनियादी चीज़ा ज़िबाई और ज़िबाई किस्ते चाड़ो चीज़ के अंदर खाएं जी तो दीम तरह मा काएं गुड़ा इदा के नोके शायरी था हमा के तजुर्बा हाँ हमा के ये लफ्ज़ व ज़िबाई व खूबसूरती दा उदमा अताशादा चे शुरू करें कि अताशाद खैर शायर हुआ दुरसा शायरी कुता दुराइननी शायरी शौक ज़िबाई हैसियत है वो पदा मत रखो कि चीज़ें अस्ते मर्दमानी किस्ते में ज़हनी अप्रोच है ये हमारा लेवला किस सरगु गए तो अताशाद बिंदाती शायरानी तहा जदीद शायरानी या हमा शायरें के आ बाज़ वानिंद हैं वो सरपदी मर्दमी कुता आइए गुरा लफ्ज़ आइए गुरा ज़िबाई आइए गुरा किस्ते लफ्ज़ानी कमाहगे हमा केर दो बूद किस्ते तो गोश बाज़ तवाना है वाजवाना के तो चूँकि आई माँ शेरी के केचे आमिने सरहाला ये एक दो बंद मंगुशा कि शीरगा शीर कुता बेनगा नोकाब कुता शीरगा शीर कुता बेनगा नोकाब कुता त्रानगे त्रम्पिया उम्र आसरी जब्ताब कुता ओ शात पाजुले शिरकने शेरन तई बालादो वाह पाजुले शिरकने शेरन तई बालादो बदन शात शरंगी हयालान तरह गुनाब कुता तो इपे में ज़ेबाई शायरी के अता शादा मतलब औरता दिमा तो मागुशा अता शाद यक ट्रेंड में करी तो गुश्त करे के आया लफ्ज़ानी कमाहगे मर डोलदारिया रा केस्ते बात वक्त को दे मारता और तिका पद पा शाद वो पदा मम्मी जोस्त बरजा बिता करीम शाहवानी चे पंजूरा फोन करना काई अस्सलाम वालेकुम वजा वालेकुम सलाम जी करीम शाहवानी तिलक में ना तो मैं मदाम मराग शकाए मनियला तो वो सलामत है तो माशाल्लाह मनियला माशकुता तो वतम शायरी हम कने तर शायरी को मोहब्बत वहां का उसते तो चेव शो जम जी अजा